ليس كمثله أحد، تميت كل واحد وتفتي كل أحد، وأنت على عرشك واحد، ولا تأخذك سنة ولا نوم، يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء، اكفني ما أهمني، يا الله، يا الله، يا الله، يا ابن الزهراء بحق الزهراء، أدركني في سبيل الله، لي خمسة بحق مظلوم، صدقت يا نعلين رسول، صدقت يا نعلين علي وبتول، صدقت يا نعلين حسنين شريفين۔ بسم الله الرحمن الرحيم۔ لا إله إلا الله المالك الحق المبين۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير۔ کریم اللہ بانیان دی محنت قبول فرما، مومنین دا ٹرایا قبول فرما۔ کریم اللہ جتنے مومن حاضر ہن ساریاں نوں آمین آکھݨ دی توفیق عطا فرما۔ کریم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا، واسطہ حجت دی پاک نعلین دا، اس بارگاہ چوں، اس وستی چوں، بھائی جان دے گھر چوں، تساں جتنے ٻیٹھو تہاݙے گھراں چوں ذکر حسین دا، لنگر مظلوم دا، امام زمانہ دے ظہور تک جاری ہوسی۔ کریم اللہ حجت خدا دے ظہور اچ تعجیل فرما۔ ساݙیاں گنہگار اکھاں اس قابل بݨا جو اساں 12ویں امام دا دیدار کر سڳوں۔ میرے مولا، اساں جو سردار دے سامݨے پیش تھیوں، ساݙا سر شرم توں نہ جھکے بلکہ ادب توں جھکے۔ جتنے قدم آئے ہو، قدم قدم تے حسین دی ماں دا سایہ تہاݙے سر تے قائم دائم راہوے۔ کریم اللہ واسطہ حسین بادشاہ دے پاک سجدیں دا، جتھائیں کوئی مومن بیمار ہے، شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما، اور خصوص بالخصوص مومن مخصوص نوں شفا عطا فرما۔ بزرگ اٹھے نال کوئی تکلیف ہے، واسطہ حسین بادشاہ دی پاک نعلین دا، شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ سارے صاحبان صلوات پڑھو تے بلند آواز دے نال پڑھو۔ نہیں، مجمع ڈھیر سارا تے ادھے بندے صلوات نہیں پڑھی، واجب سمجھ کے اچی صلوات پڑھو۔ اللہم۔ زندگی دراز میں تہاݙی قدم قدم تے حسین دی ماں تہاݙی محافظت فرماوے۔ بھائی نصرت دا حکم آئی، بہت ہی پیارا ہے۔ اللہ امام زمانہ زندگی دراز کرے۔ حسین دی ذاکرین دی بزم وچوں بڑا شریف جیہا تے عزت دار جیہا ذاکر ہے۔ مولا ایویں بخت سلامت رکھے۔ انہاں دا حکم ہے، ڈھیر دیر منبر تے ٻیٹھاں۔ اے لمبی مجلس بالکل پڑھݨ دا ارادہ نہیں۔ انشاءاللہ بشرط زندگی محرم وچ ملاقات ہوسی۔ اے بارگاہ قائم آل محمد لگڑاں والے، انشاءاللہ بشرط زندگی 10 محرم الحرام ٹھیک 9 توں 10 وڄے۔ لمبی مجلس بالکل نہیں پڑھدا، فضائل چونکہ شوکت صاحب پڑھ ڳئے۔ ہک جملہ غریب دے ݙکھاں دا پڑھدا۔ ہاں، 5 توں 6 انشاءاللہ بشرط زندگی دی ہیڈ تتار تے وی انشاءاللہ 10 محرم الحرام حاضری ہوسی۔ جیڑھا بندہ گھروں اس نیت تے آئے جو میں ونڄ کے محمد دی زخمی دھی نوں پرچا۔ شریفاں دا ذکر ہے، شریف سݨ کے ضرور روندے۔ ہر اکھ نہیں روندی، نصیباں دی اکھ روندی ہے۔ مقدر والا انسان روندا ہے۔ ہر جوان، ہر بزرگ، ہر عزادار میری ڳل دی گواہی ݙیسی۔ اگر ہر اکھ حسین نوں رووے ہا تے علی دی عزتاں آلی دھی 36 شہراں اچ برقعے نہ منگے ہا۔ شالا تیری ہائے کربلا جاوے، تیرے ماتم دی صدا کربلا جاوے۔ زہرا دیاں عزت دار دھیاں تہاݙے گھراں دی۔ بسم اللہ کراں جی، بڑے بختاں آلا بندہ ہے، بڑے ہی نصیباں آلا بندہ ہے جیڑھا مٹی تے ٻہہ کے حسین کوں روندا ہے۔ کیݙے وݙے بخت ہن، کیݙے وݙے نصیب ہن۔ 15، 20 دن ہو ڳئے ہن۔ ہتھ ٻنھ کے حسین دی قبر تے پورے ملک اچ منت ودا کرنا عزاداراں دے اڳوں۔ میرے بعد بہت ہی دو ایسیاں ہستیاں ہن تشریف فرما نے، جنہاں دے پیراں تے ہتھ رکھ کے میں ذاکر بݨیا۔ پیر سید سلیم حیدر شاہ صاحب سید ہن تے جناب کلو صاحب، مولا انہاں دی زندگی دراز کرے، بڑی عزت والی شخصیت اور مطالعے والی شخصیت ہن۔ ہک روایت ہے، چھیواں معصوم آہدا ہے، سرکار علامہ باقر بہبہانی نے لکھا ہے، منت ہے بھئی جݙاں تساں مجلس اچ آیا کرو نا، ہک ذاکر سݨو، دو سݨو، جتنی طلب ہووے، تے جݙاں تساں گھر والے پاسے جاؤ تے ہتھ ٻدھی کھلاں، تہاݙی جھولی خالی نہ ہووے، کم از کم ہک ہنج لے کے گھر ضرور جاوے۔ کیݙی وݙی قیمتی او ہنج جیڑھی اتھوں لڑھ کے تری آندی ہے۔ آقا باقر بہبہانی لکھے بھئی چھیواں معصوم آہدا، جݙاں مومن دی اکھ اچوں ہنج ڈھاندی ہے نا، تے متاں بندہ سمجھے بھئی او میرے لباس تے آئی ہے۔ میں ویکھیں، نہ سمجھے میرے لباس تے، نہ، نہ۔ آقا باقر بہبہانی لکھا بھئی چھیواں معصوم آہدا، جݙاں مومن دی اکھ اچوں ہنج ڈھاندی ہے نا، تے اکبر دا بابا اس جھولی چ چیندا ہے، جیں جھولی وچ حسین کٹھا ہویا پتر چایا ہا۔ واہ کچھی، واہ کچھی، وسے پئی جی حجت ظہور تک۔ بسم اللہ کراں جی، بسم اللہ کراں۔ جݙاں حسین بادشاہ دی جھولی چ تہاݙی ہنج آندی ہے نا، پر توں ہنج نہیں راہندی بھائی جان، او قیمتی موتی بݨ ویندے۔ اس موتی نوں چا کے حسین آدم توں لے کے عیسیٰ تک نبیاں دی محفل اچ ٻہندے۔ تے نبیاں نوں آہدے ایندی قیمت لاؤ۔ پتر جیونی چاچا۔ نبیاں نوں آہدے ایندی قیمت لاؤ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ حسین دی قبر تے کھلو کے ایݙی وݙی قسم چا کے پیا آہدا، منوں ان کتاب دی روایت ہے، کوئی ذاکری نہیں، کوئی حاشیہ آرائی نہیں۔ جݙاں نبیاں نوں آہدے ایندی قیمت لاؤ، آدم توں لے کے عیسیٰ تک 1,23,999 نبی دا سر جھک ویندا ہے۔ تے نبی رو کے آہدن، حسین تیرے اوکھے لحم دی قسم ہے۔ اے ہنج قیمتی ہے، ہنج قیمتی ہے۔ اساں ایندی قیمت نہیں لا سڳدے۔ ساݙی کیا جرات اس ہنج دی قیمت اسی لاویے۔ کچھی والے وت ٹردا نانے کول آہدا، نانا، نانا، اے تاں رعیت ہن۔ نانا، توں تاں سردار ہیں۔ نانا، نبی تیری وجہ توں بݨے۔ نانا، تیرے پسینے چوں بݨے۔ نانا، اے قیمت نہیں لیندے۔ اس ہنج دی قیمت توں چا لا۔ میں نہیں یاد ملک چ لفظ آکھیا تے بندیاں دی ہائے میرے کناں تے نہیں آئی۔ ایتھوں پتر دا متھا چم کے اللہ دا نبی آہدے، حسین تیرے متھے چ لڳے ہوئے تیر دی قسم ہے۔ یا حسین، یا حسین، جی کراں جی، میں بسم اللہ کراں۔ لکھ وار ہنج قیمتی، ہنج قیمتی ہے۔ اس ہنج دی قیمت میں نہیں لا سڳدا۔ بابے کول آندا ہے۔ امیر المومنین فرمیندے، حسین جݙاں سردار قیمت نہیں لائی، میں قیمت کیویں لاواں؟ کچھیے تے تیرا ضمیر آکھسی بھئی ڳل رووݨ والی، تیرا دل کرسی میں ہائے کر کے روواں۔ جݙاں نبی جواب ݙیندن، نانا جواب ݙیندا ہے، بابا جواب ݙیندا ہے، وت حسین اٹھدا تے ٻہندا، اے تہاݙی ہنج چا کے اس ماں کولوں آندا ہے، جینوں چٹے دے مدینے دے کمیاں ماریا ہے۔ یا امام زمانہ، یا امام زمانہ، بھلا ہووے، بھلا ہووے، جیڑھے بیٹھ کر کے رو سڳدے، زندگی ہووے۔ بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اماں، اماں اس ہنج دی قیمت لا، اس ہنج دی قیمت لا۔ کچھی آلیو، اٹھی کھڑدی ہے حسین دی زخمی ماں، پتر دا متھا چم کے آہدی، حسین ماں ہو کے میں تیرے نال وعدہ کردی ہاں، انہاں عزاداراں دی اس ہنج دی قیمت میں بتول ایہا کجھ ݙے سڳدی ہاں جو اس وقت تک میں زہرا جنت اچ قدم نہ رکھساں جے تک تیرے رووݨ آلے جنت نہ ویسن۔ کیݙا وݙا مقام ہے، کیݙی وݙی عزت دا مالک ہے، کیݙے وݙے بختاں دا مالک ہے۔ شالا او ہنج آوی جیڑھی علی دی دھی نوں منظور ہووی، قبول ہووی۔ اور اس ہنج واسطے، اس ہنج واسطے نہ کہ ذاکر دی لوڑ ہے، یاد رکھیا، نہ کہ مجمع دی لوڑ ہے۔ اگر بندے دے وجود تے کربلا طاری ہے نا، تے بندہ گھر چ ٻہہ کے رو سڳدا ہے، بندہ ڳلی چ رو سڳدا ہے، بندہ بازار چ رو سڳدا ہے۔ رووݨ واسطے وݙے سامان دی لوڑ نہیں، صرف دو لفظ رووݨ واسطے کافی ہے۔ دیگر ہو ڳئی ہے تے دو لفظ رووݨ واسطے کافی نے۔ کچھی آلے، ہک میں آکھݨا ہے، تے جیڑھا تہاݙا انداز ہے، جیویں سئیݨ دی تہانوں عطا ہے، کائنات وچوں چݨیا کچھی آلے نوں رووݨ واسطے علی دی دھی۔ ہتھ ٻدھی کھلا، دو لفظ کافی نے، ہک میں آکھݨا ہے تے ݙوجھا تیری زبان وچوں نکل ہی جاوݨا ہے۔ تے تریہہ میرے کناں تے آویسی۔ رووݨ واسطے ݙو لفظ کافی ہن، کیڑھے؟ ہک کربلا تے ݙوجھی۔ واہ واہ، واہ واہ، ہائے کر چا، ہائے کر چا، خالی نہ جاویں، بسم اللہ کراں۔ ہک کربلا تے ݙوجھی شام۔ جھولی چا کے حسین دی قبر تے دعا پیا منگداں۔ دعا پیا منگداں، چلو اس وقت تک کہیں مومن نوں موت نہ آوے، جب تک توں کربلا تے شام دا زوار نہ بݨ جاوے۔ تے جیڑھے زوار ٻیٹھو بندے میری ڳل دی گواہی ݙیسن، جݙاں بندہ زواری کر کے واپس آوے نا، تے دوست آ ویندن، رشتہ دار آ ویندن۔ او شاہ جی پچھدن وت علی رضا شاہ جی، بھئی کربلا کیسی ہئی؟ شام کیسی ہئی؟ وت او زوار روندا ہے، اونوں او سارے منظر یاد آندن۔ او وت ݙسیندا ہے، بھئی کربلا سوہݨا پیا وسدا ہے اکبر دا باغ۔ ہک بہت بڑا شہر آباد ہے، ایویں لڳدا ہے جیویں کربلا اچ کائنات حسین نوں جھکدی پئی ہے۔ تے شام ہک ݙراکلے جئے ملک دا ناں ہے۔ میں ویکھیا، شام ہک ݙراکلے جئے ملک دا ناں ہے۔ اور لفظ میں آکھے ساری 2 سال ہو ڳئے شہزادہ، میں آکھے سب توں پہلے، بھئی کربلا شہر نہیں، شام ملک نہیں۔ میں وت پیا آہدا کربلا شہر نہیں، شام ملک نہیں۔ میں جتھے آہداں بندے پریشان ہو ویندے، بھئی کربلا شہر ہے، شام ملک ہے۔ صدر توں کی پیا آہدیں؟ توں قرآن میرے سر تے رکھ نا، تے میرا عقیدہ رو رو کے آکھسی، بھئی کربلا شہر نہیں، شام ملک نہیں۔ کرو سوال صدر، کربلا کی ہے؟ شام کی ہے؟ کچھے لے جے رو سڳدا ہے تے قرآن دی قسم ہے، کربلا وی مقتل ہے، شام وی مقتل ہے۔ کربلا علی دے پتر کٹے نے، شام وچ علی دیاں دھیاں۔ جی کراں، جی کراں، نوکراں، نوکراں، کربلا علی دے پتر کٹے، شام وچ علی دیاں دھیاں کٹھیاں۔ اے جملہ سلیم شاہ جی، ملتان دے علاقے بٹ بھائی۔ اتھاں میں پڑھدا پیا ہمی، میں کہیا بھئی کربلا علی دے پتر کٹھے تے شام وچ علی دیاں دھیاں کٹھیاں۔ اتھوں ہک ٻڈھڑا جیہا بندہ اٹھیا تے منہ تے ماتم کردا ہویا۔ تے رو کے تے صفدر، میں سید ہاں، میں تیرے پیو دی جاں، میں تینوں حکم پیا ݙینداں، اڳے جتھے پڑھیں نا اڳلا جملہ انج کر کے پڑھیں۔ قرآن دی قسم ہے، جیڑھا انہاں لفظ آکھیا تے جیڑھے بندے دا گوشت دا دل ہئی، اس بندے دی ہائے نکلی۔ میں کہیا، کیویں آکھاں؟ انہاں کہیا، صفدر انج کر کے آکھیں، جیڑھے کربلا کٹھے انہاں دے ہتھ کھلے آئے، جیڑھیاں شام وچ کٹھیاں انہاں دے ہتھ ٻدھے ہوئے۔ جیندے ہتھ تے ماتم ہے، جیندے ہتھ تے ماتم والی لکیر ہے۔ جی کراں، جی بسم اللہ کراں۔ توقع توں ڈھیر دعا گئی، توقع توں ڈھیر دعا گئی۔ ہکے واراں شام ویکھی، جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، او میری ڳل دی گواہی ݙیسو۔ جتھوں بندہ دربار وچ داخل ہوندا ہے نا، جیڑھا سامݨے بازار ہے، اس بازار دا نام ہے بازار حمیدیہ۔ جیڑھے ویکھ آئے ہو، جیڑھا اساں ڳئے، ساݙے نال ہن سید ساجد حسین تقوی صاحب۔ ہو سڳدا کجھ بندے انہاں نوں ڄاݨدے ہوسن۔ انہاں دی زندگی شام وچ گزر ڳئی۔ انہاں دے ہک جوان پتر سئیں دے حرم دی حفاظت کردے ہویاں شہید ہو ڳئے۔ ایݙا وݙا تمغہ انہاں نوں لڳا۔ بازار حمیدیہ چ ٻہوں رٹا سید۔ اور اللہ حسین 15، 16 سال دی ذاکری دا مینوں تجربہ ہے۔ میں مجمع جتھاں سید ٻیٹھا ہوندا نا، اوندی ڈھاک وکھری ہوندی۔ انہاں دے گھر دی کہاݨی ہے نا، سیداں دے گھر لٹے ہے۔ بازار حمیدیہ چ ٻہوں رنے تقوی صاحب۔ میں انہاں دا دامن نپیا، میں کہیا، قبلہ، میں امام حسین دا چھوٹا جیہا ذاکر ہاں۔ ملک پاکستان دے ممبراں تے علی دی دھی دا اجڑݨ پڑھداں۔ مینوں اللہ دے ناں تے اے ݙسو نا، پچھلیاں ڳلیاں چ اتنا نہیں وے رنے۔ اس بازار اچ ٻہوں پئے روندے ہو۔ توں پتھر ہتھ رکھیں تے پاݨی آ جائے، لفظ ایݙا وݙا آکھݨ لڳے۔ انہاں کہیا، صدر، جواب توں پہلے ہک واراں بازار دے قدم ناپ۔ تیری ہائے شام ویسی، وعدے نال پیا آہداں، بازار دے قدم ناپ۔ میں قدم ناپے، او ہا میرا 200 قدماں دا فاصلہ۔ میں دامن نپ کے کہیا، قبلہ، تاں میرے 200 قدم ہن۔ 200 قدماں دا نام ہے تے سید پڳ لا کے ڳل چ پائی تے انج منہ تے ماتم کرݨ لڳ پئے۔ میں کہیا، قبلہ، روندے ہو تے ݙسدے کجھ نہ ہو۔ انہاں کہیا، صفدر، جے سچ پچھدا ہے نا، اے جیڑھا 200 قدماں دا فاصلہ ہے، اے عبور کردیاں کردیاں زینب دے 45 گھنٹے لڳ ڳئے۔ 256 ڈھول وڳدا پیا، جݙاں اسے بازار اچ لنگھی۔ امیر جن علی دی دھی دی مقتل تے ہنج نہیں آندی یار۔ تھوڑا میں کھلے زندگی ہووے جی۔ بس اتھائیں میرے حصے دی مکاݨ ہو ڳئی، اتھائیں ہک ویݨ کرنا ہے۔ بسم اللہ کرنا۔ اسے شہر دے ٻاہروں آ کھلیے۔ اسے شہر دے ٻاہروں زندگی ہووے، اسے شہر دے ٻاہروں آ کھلیے۔ ہک ظالم بھڄدا حاکم دے کول ہے۔ آہدا، مبارک ہووی، اسیں جنگ جت لئی ہے، اساں حسین مار چھوڑے، اساں حسین دے پتر بھرا مہمان مار چھوڑے۔ جئیں بندے دے گھر دھی یا بھیݨ ہے، جملہ جتھاں یاد آسی، ہنج لڑک پوسی، ہائے ضرور نکلسی۔ جݙاں آکھے نا، حسین دے پتر بھرا مہمان اساں مار چھوڑن۔ ہک کتا ہس کے آہدا ہے، میں سݨیا ہے اوندے نال بھیݨاں وی آئن۔ ہائے، ہائے غریبی، ہائے غریبی۔ آہدا، ہاں، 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 اوندیاں بھیݨاں نوں اساں قید کر لیا ہے، اوندیاں دھیاں نوں قید کر لیا ہے۔ تیرے کولوں پچھݨ آئے ہیں، تیرے کولوں اجازت منگݨ آئے ہیں۔ کیڑھی ڳلی چوں لے کے آویے؟ کچھی نہ سمجھے، میں جملہ کتھے جا کے پڑھاں۔ کیڈی غریب ہو ڳئی ہے عباس دے بعد علی دی دھی۔ کیڑھی ڳلی چوں لے کے آویے، کیڑھے بازار چوں لے کے آویے؟ چٹے ݙینہہ آوݨ یا ادھ رات لے آوݨ۔ سیداں مینوں معاف کرے، نرم دلیں دے دار مینوں معاف کرے۔ لکاواں تے متاں بعد وچ ناراض ہووے۔ اے کتے شراب دا جام پیتا ہے۔ ہس کے آہدا، جا عمر ابن سعد نوں آکھ، شمر نوں آکھ، حاکم دا حکم ہے، بھئی جتنی جلدی ہو سکے نا، بازار سجاؤ، اعلان کراؤ، نویں کپڑے بݨواؤ، نچݨ آلیاں عورتاں منگاؤ، ڈھول منگاؤ، جݙاں رش ودھے وت ٹردی آوے علی دی دھی۔ یا زہرا، یا زہرا، جیندا ہتھ، جیندا ہتھ، میں مقتل پیا پڑھداں علی دی دھی دی۔ جی کراں، جی کراں کچھی آلیو، پورے ترے ݙینہہ بازار سجدے رہے۔ ترے ݙینہاں دے بعد میری سیݨ دا پہلا قدم بازار اچ آیا تے پتھراں دی بارش لہہ پئی آ۔ تینوں اڄݨ سمجھ نہیں آئی تے اللہ کرے توں بازار جاویں، تیرے نال تیری بھیݨ ہووے، تیری دھی ہووے۔ جݙاں بازار اچ رش ودھا ہے توں بھیݨ نوں آہدا، میری کنڈ پچھوں آ، اڳے ݙاڈھی بھیڑ ہے۔ وت لوکاں نوں آہدا، یار رستہ ݙیو، میرے نال پردہ دار ہے نا۔ لیا قرآن میرے سر تے رکھ۔ سجاد جیندے کنوں راہ منگدا ہا، او سجاد نوں مریندا ہا۔ آہدی ہئی نہ منگ راہ، بازار جاݨے، او میں دکھیا جاݨا۔ آہدی ہئی توں نہ رو، او میں بازار، ہائے حسین۔ جی، جی بسم اللہ کراں۔ جی جوانی نصیب ہووے، بھیݨاں نصیب ہوون۔ سچ ہووے تاں میں ویکھیا ہتھ ٻنھ کے میں تیری منت پیا کرداں۔ آئیں تے خالی نہ ٹر جاویں۔ 17 قدماں دا فاصلہ میری سیݨ کیتا ہے۔ اتنی پتھراں دی بارش لتھی کچھی آلیو جو ماواں کنے ٻال نکھڑ ڳئے۔ حالت کیڑھی، اصغر دی ماں دی ساری جرات پئی وہندی ہے۔ انج ہتھ پچھاں تے ٻدھی ہویا اتھی آئی جتھاں سجاد دا دیوار تے متھا ہئی۔ اتھوں پتر دا متھا چمیا سا۔ اچا ویݨ کر کے آہدی اکھاں کھولیا، تیری بھیݨ سکینہ او مینوں نہیں لبھدی، او بازار دی بھیڑ وچالے انج لہہ پئی اے بارشاں۔ جیندا ہتھ تے ماتم کرے، جیندا ہتھ تے ماتم کرے۔ جی، جی بسم اللہ کراں۔ جی، جی زندگی ہووی۔ ہک جملہ ودھݨے، صرف ہک جملہ ودھݨے۔ زندگی دراز ہووی۔ مک ڳئیاں ڳلیاں، مک ڳئے بازار۔ اڳلا جملہ، اڳلا جملہ سݨ۔ مک ڳئیاں ڳلیاں، مک ڳئے بازار، آ کھلی اے دربار اچ۔ میں جملہ او پیا پڑھداں، کتھیں رووݨ۔ قرآن دی قسم ہے، توں تاں وت دی عزادار، توں تاں کچھی آلا ہے نا، تئیں تاں علی دی دھی خاص رووݨ واسطے چݨے نا۔ میں آکھیا، آ کھلی اے دربار اچ۔ تھوڑے بندیاں دی ہائے نکلی۔ ہائے تاں ہر بندہ کرے، پر کون بی بی دربار اچ آئے؟ جیڑھی سکے پیو دے سامݨے اچا قرآن نہیں پڑھدی۔ جݙاں 9 گھنٹے دی پیشی مکی، یزید دے سڄے پاسوں سفیر روم اٹھائے، آہدے، ظالما، جینوں مرا کے تے جشن منائے، جیندیاں بھیݨاں نوں قید کیتے، مینوں تعارف کرا، مریوݨ آلا کون ہے؟ کتا آہدا، ایندا ناں حسین۔ تیرے مزاجاں دے اشارہ کرݨ لڳا، تیرے مزاجاں دے اشارہ ہے۔ ایندا ناں حسین، ایندے بابے دا ناں، آہدے بابے دا ناں علی ہے۔ ہݨ ݙوہیں تکاں تے رکھ کے آہدا، ہݨ ݙس ایندی ماں دا ناں۔ ہائے مر جا، آہدا ایندی ماں دا ناں بتول آہی۔ لفظ بتول آہدا، ظالما، محمد دا پتر مرائی تے باغی ہلائی۔ مینوں اللہ دے ناں تے اڄ میرے دل وچ جیویں توں پنی کھلوتا ہیں۔ میں ہک وار پڑھاں، ہݨ فضہ سر چائے، علی دی دھی، میں دربار وچ پھردی ہاں۔ میری سیݨ آہدی، اماں ٻول۔ فضہ سر چا کے آہدی، حبشیاں، تہاݙی غیرت کن ڳئی؟ شالا کہیں تے کوئی ہووے، کہیں تے کوئی ہووے۔ 300 حبشی چاچا تلواراں لے کے فضہ دے سامݨے آ کے آہدے، کون ہے ساݙی غیرت نوں سݙ مارݨ والی؟ آہدی ہے، میں میمونہ، میں اشکبوس دی دھی ہاں، میں تہاݙی شہزادی ہاں۔ ہک سپاہی اڳاں تے ودھ کے آہدا، جے توں فضہ ہیں، وت سر جھکا کر، میں تینوں دربار وچ قتل کراں۔ فضہ آہدی ہے، میرا جرم ݙسیا۔ آہدا، نہ چھوڑیا علی دی دھی دا دروازہ، نہ دربار وچ رلیا۔ اچا ویݨ کر کے آہدی، اکھاں بند کر، میری کنڈ پچھے زینب۔ ہاں، ماتم ثواب ہے، ماتم ثواب ہے یار۔ یا حسین، یا حسین۔ جیندے ہتھ تے ماتم والی لکیر ہے، ہک وار ہتھ مل وکھاوے۔ جیندے ہتھ تے ماتم والی لکیر ہے، منت میں کرنا، سمیر آکھی تے ماتم ضرور کر لوے۔ ہݨ 300 حبشی تلواراں لے کے یزید دے تخت توں بھڄ پئے۔ ظالم ساݙی شہزادی دا برقع لٹیا ای۔ شالا سمجھ آ جاوے، شالا سمجھ آ جاوے۔ ساݙی شہزادی دا برقع لٹیا ای۔ ساݙی شہزادی نوں قید کیتی ہے۔ جلدی کر، ایندیاں رسیاں لہا، ایندیاں رسیاں لہا، اینوں برقع ݙے۔ تیں کیا سمجھائے ہر کوئی حسین دیاں بھیݨاں وانگوں بے وارث ہے؟ ہݨ سکینہ مدینے دو منہ کیتا ہے۔ آہدی، نانا، ہک وار ساݙی غربت تاں ویکھ، نوکراں دے وارث آ ڳئے۔ او دھیاں دا وارث کوئی نہ ہوندا۔ او نوکراں دے وارث آ۔ کربلا بݨ ڳئی۔ جے ماتم کرنی تے ویکھ میرے پاسے۔ ہک حبشی اڳاں تے ودھ ڳیا، فضہ، اللہ دے ناں تے ݙس، جیڑھی بی بی تیری کنڈ پچھے کھلوتی ہے، اوندے سر چوں رت پئی وہندی ہے۔ اللہ دے ناں تے ݙس، اے زخمی کیوں ہے؟ فضہ آہدی ہے، کیا ݙساں، نیزے مریندے رہن، آ برقعے لٹیندے مدام، آ نیزے مریندے۔ 17، 18 شعبان المعظم دی درمیانی رات، بستی بجراݨی چاچے عاشق حسین بجراݨی کولوں غلام عباس ملنگ دے زیر اہتمام جشن پاک، جس وچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ 10 شوال شاہپور لشکراݨی سالانہ مجلس عزا، جس وچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔